منهنجو فيصلو ائين آهي جيئن مکڻ مان ٻار. شيخ صاحب مکڻ مان ٻاهر ڪيئن نڪرندو؟ لسيء مان جيئن مکڻ نڪرندو آهي. وار چئبو آهي وار. جيڪو به آهي تون فريادي آهين، فريادي ٿي رهه. ڌنو ڌوٻي ٿيڻ جي ڪوشش نه ڪر، نه ته مان اهڙي هڻندوسانء گهوٻي. سائين تون به مالڪ آهين، مالڪ جي حد ۾ رهندو ڪر، مشڪرو ٿيڻ جي ڪوشش نه ڪندو ڪر. بابا ڏتل، وار نڪري يا ٻار نڪري، مکڻ مان نڪرندو. پنهنجو بيان جاري رک. ڏتل، ادا هڻو ڄاڙي. سيٺ صاحب، اولاد جي ڪري مون پنهنجي گهر واري تي ائين خرچ ڪيو جيئن منهنجي ڀاء قادر جي سڳي ڀيڻ هجي. منهنجو مطلب ته قادر جي ڀاڄائي هجي. اهي دوائن جا دڪا، گهوڙي وارو پير اتي به وياسين. واھ پٽ واھ تنهنجي ادا ڦڪرڻ. ها سيٺ ڌنو ڌوٻي اسان جي مراد پوري ٿي ۽ مون کي پيٽ ٿيو ۽ جيڪڏهن مون کي ٻار ڄمي ها ۽ هن جڳ جهان ۾ گهمي ها ته ڪهڙو هن جي گهران پرڻجي ها جو جمعي جانڊرائي فائر ڪري ۽ مون سان ظلم ڪري ڇڏيو.